زیبا ءِ زہگ انگت گریوگ ءَ ات۔ نبشتہ کار سمین بلوچ، دی بلوچستان پوسٹ۔ شپ ءِ 1 بج ءُ چیزے دمان ات۔ من وتی گس ءِ دیما تگرد ءِ سرا نشتگ اتاں۔ پیالہ ءِ چاہ منی کشا ایر ات ءُ نزر دوست ءِ کتاب مات ہور ءِ سرا انت منی دیما ات۔ بتی روک ات ءُ سنگ ءِ سرا ایر ات۔ تیرماہ ءِ شپ ات، کوشاں پہ تبے شیکگے بر ات۔ من گوں کتاب ءَ دلگوش اتاں، داں پہ منی گوشاں گونڈوے ءِ گریوگانی توار انت۔ من شر وتی گوش داشتاں داں زہگے گریوگ ءَ انت۔ من وت حیران بوتاں کہ اے شپ ءِ 1 بج ءَ کئی زہگ انت کہ گریوگ ءَ انت، بلکیں نادراہ انت یا کہ باریں دگہ چے حسابے۔ من پدا گوں کتاب ءَ دلگوش بوتاں، بلے اے زہگ ءِ گریوگ بند نہ بیت انت ءُ سک گریوگ ءَ ات۔ من کتاب ءِ دپ بند کت ءُ چاہ وتی گلپتاں، بتی کشت کہ باریں رواں حالے گراں، اے کئی زہگ انت انگانی شپ ءِ نیما گریوگ ءَ انت۔ من وتی چمپل پادا کتاں ءُ جامگ گوں بشانگ ءِ درا ٹنگتگ ات۔ من جامگ زرت، گورا کت ءُ راہ کپتاں۔ من داں ہمے گس ءِ نزیک ءَ شتاں داں اے زہگ زیبا ءِ لوگ ءِ تہا گریوگ ءَ انت۔ زیبا مئے ہمساہگ انت۔ زیبا وتی مات ءُ پتانی یکیں چک انت۔ زیبا ءِ پت زیبا ءِ کسان عمری ءِ وہدا بیران بیتگ۔ مات ئے انگت ہست، بلے نوں پیر ءُ عاجز انت۔ زیبا 6 سال انت کہ سورے کتگ، چار جنکیں چکے ہست۔ زیبا ءِ مرد ءَ سالے بیت کہ پہ روزگار ءَ شہر ءَ شتگ، بلے ہما انت کہ گار ءُ بیگواہ انت۔ کسے سر ءُ سوج ءَ ہم نہ دنت کہ چون انت ءُ کجا انت۔ من لوگ ءِ دپ ءَ شتاں داں ہمے زہگ وتی گریوگانی تہا گوشگ ءَ ات کہ اماں نانا بدئے، من شدیگ آں۔ بلے زیبا گوشگ ءَ ات کہ لوگ ءَ ہچ نیست، منی چک شپی وپس، من باندا روچ ءَ رواں پہ شما نان پنڈاں کاراں۔ بلے زہگ انگت بس کنگ ءِ وڑا نہ ات۔ من پدا واتر بوتاں وتی گس ءَ کہ ورگی چیزے چاراں پہ زیبا ءِ زہگاں براں۔ من وتی دراہیں لوگ یک یک کت، بلے مئے لوگ ءَ ہم ہچ نیست ات۔ آرتانی گونی گس ءِ دپ ءَ ٹنگتگ ات۔ پیسرا کمو شکر ہستگ ات، بلے آ ہم مات ءَ پہ من چاہ کتگ ءُ داتگ اتاں ءُ ڈبی ءِ دپ پچ ءَ کپتگ ات۔ من پدا اتکاں وتی تگرد ءِ سرا نشتاں۔ مات ہور ءِ سرا انت، پدا ہمے کتاب ءِ وانگ بنا کت، بلے زیبا ءِ زہگ انگت گریوگ ءَ ات۔